ميت جي لاء قبر ۾ هيٺ کڻي وڃان. سورة الملڪ کي اجازت ملندي، جنت مان چادر به کڻندي، ويهاڻو به جنت جو کڻندي، قبر واري وٽ اچي پهچندي. سڀ کان پهريون پهريون سوال قبر واري کان اهو ڪندي، ڪر خبر، منهنجي وڃڻ کان بعد ۾ هنن فرشتن توکي ڪا تڪليف ته ڪانه ڏني هئي؟ قبر وارو چوندو، نه نه، ڪا به هنن مون کي تڪليف ڪانه ڏني، تنهنجي وڃڻ کان بعد ۾ بس اتي بيٺا رهيا. سورة الملڪ ان کي چوندي، مٿي اٿ، مان تنهنجي اڳيان جنت جي هيٺان بسترو چادر وڇايان ٿي. سيراندي کان ويهاڻو رکي ڏيندي، چادر سورة الملڪ وڇائيندي، قبر واري کي چوندي هاڻي ان جي مٿان ويهه، ليٽي پئو، سمهي پئو، قيامت جي سج اڀرڻ تائين آرام سڪون سان هتي هج. فرشتن کي چوندي واپس هليا وڃو، الله منهنجي سفارش قبول فرمائي، خدا هن منهنجي پڙهڻ واري جا سڀ گناهه معاف فرمائي ڇڏيا.